السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد، فيديو ديال ايكونومي مونيتير اي فينونسيير دو سيمستر 3. اليوم ان شاء الله غنخدمو ليكزيرسيس 3 في تي دي. ديجا درت لكم اكزيرسيس 1، درت لكم اكزيرسيس 2، اليوم غنشوفو اكزيرسيس 3 يعني تي دي رقم 3. دونك بالنسبة ليكزيرسيس ديال اليوم غنخدمو اكزيرسيس في لابارتي ديال لا كرياسيون مونيتير، يعني جميع لي فورمول، جميع لي شوز لي شفنا في لا كرياسيون مونيتير غنطبقوها في هاد ليكزيرسيس. في لي زيكزامان لو بروف راه كيعطيكم تقريبا بحال هاد لي زيكزيرسيس هادو. دونك ليكزيرسيس اي كوم سوي. دونك عندنا سوا ان سيكتور ايميتور دو لا موني كومبوزي دو بلونك دو سكون رون، يعني ايتابليسمون دو كريدي، بون دو سكون رون هو ايتابليسمون دو كريدي، اي اون بونك سنترال، بونك سنترال هو لا بان لو كا دو ماروك. دون لي بيلون respectif se présente ainsi. Donc, quand on a le bilan de les banques commerciales, un établissement de crédit, un de réserve, un prêt, un crédit, refinancement, dépôt avis. Benisbel, la banque centrale, un de réserve en devise, créancière, le trésor, refinancement. Benisbel, l'actif, le passif, le billet ou la réserve. Donc, toujours, une charte qui le cours, qui combine un montant de la réserve, qui compte le bilan de les établissements de crédit, l'actif de l'homme, le montant qui compte le passif de la banque centrale, qui est le compte des banques de second rang de la banque centrale. Tel refinancement, le montant de refinancement qui compte l'actif de la banque centrale, ou neuf ce montant de refinancement qui compte le passif de l'établissement de crédit. Nous allons déterminer le diviseur de crédit, sachant que les banques de second rang ne disposent pas de réserves excédentaires. Il y a une réserve, il faut voir la réserve obligatoire. Réserve excédentaire. Donc, la réserve excédentaire est égale à 0. Donc, forcément, réserve est 1 sur réserve obligatoire. Et qui c'est 8 11. C'est la réserve obligatoire. Mais qu'est-ce que la réserve excédentaire? Donc, c'est le diviseur de crédit. Donc, c'est le diviseur de crédit. Donc, il faut que le diviseur de crédit est D, qui c'est 8 B, Z, G, les lois, le coefficient de réserve obligatoire. 1 fois 1 ناقص B. Donc, B, شحال كيساوي B؟ نحسبو B. B هو le taux de préférence du public pour les billets. Donc, قلنا هو les billets كنقسمو على la masse monétaire. Les billets ici هما 5000 هما عطاهمنا. وقلت لكم أن la masse monétaire هادوك لي كومبوزون ديال la masse monétaire اللي عندي هنا M3 داخلين في R3 كنجمعهم. دونك عندي جوج ديال لي كومبوزونت، عندي ديبو افي وعندي لي بيي. اغلبيه التمارين كنجمعو غير ديبو افي زائد لي بيي، يعني 5000 ديال هذا زائد 20000 ديال ديبو افي، يعني 25000. دونك غيخرج ليا في بي كيساوي 0.2، يعني 20%. بالنسبه للجي، لو طو ولا الكوفيسيون دو ريزيرف اوبليغاتوار، لو طو دو ريزيرف اوبليغاتوار هنا ما عطاوش ليا، ولكن كنت عطيتكم واحد العلاقه، قلت لكم هو الريزيرف اوبليغاتوار كنقسموا على ديبو افي. دونك الريزيرف اوبليغاتوار هو 1000، حيت اصلا كما كاينش ريزيرف اكسيدونتير حسبنا، وديبو افي راه عطاو لي في التمرين في البيلون 20000. دونك غيخرج ليا 0.5، يعني 5%. هذا هو لو طو دو ريزيرف اوبليغاتوار. المهم كنحسبو بالفالور ديسيمال. دونك دي لو ديفيزور دو كريدي، بي 0.2، كنزيدو ليه الكوفيسيون دو ريزيرف اوبليغاتوار 1 ناقص بي 0.2. دونك دي غيخرج لينا 0.24. دونك هذا هو لو ديفيزور دو كريدي. دونك l'interprétation d'elle est là, on va dire que pour chaque dirham accordé sous forme de crédit, les banques devront disposer de moins de 0,24 dirham
sous forme de monnaie centrale. يعني هالديفيزور دو كريدي شنو كيعني؟ يعني على كل درهم بغى البنك انه يعطي سو فورم دو كريدي خصو يكون عنده 0.24 ديال موني سونترال. يعني البوزوان الى بغى يعطي لا بنك واحد درهم سو فورم دو كريدي خصو يكون عنده 0.24 دو فورم موني سونترال. دونك نشوفوا السؤال رقم 2 ديتيرمينو لو بوزوان سيبليمونتير دو بنك او موني سونترال si dernier envisage d'octroyer un nouveau crédit pour un montant total de 2000. Répartisse ce besoin entre billets et réserves obligatoires et déduire la nouvelle masse monétaire. Donc, ce rachme juge. Elle a le besoin du banque en monnaie centrale. Le besoin de banque en monnaie centrale, les voilà la variation de la monnaie centrale, monnaie de banque centrale. C'est-à-dire, il y a besoin d'une banque en monnaie centrale. Je ne sais pas, oui. Ou la variation, ou le nouveau crédit, c'est une manière de la réserve obligatoire, nouveau crédit, quand on a le diviseur. Il y a un nouveau crédit, ou 1000, diviseur, ou ça fait c'est la prochaine. Donc, meeting européen. Donc, il y a le besoin d'une diviseur. Donc, l'interprétation a fonctionné. Donc, l'interprétation. Si les banques accordent de nouveaux crédits d'un montant de 1000 dirhams, ils auront besoin de 240 dirhams en monnaie centrale. هذا هو الدور ديال ديفيزور دو كريدي. على كل درهم ديال الكريدي يحتاجو 0.24 درهم من موني سونترال. دونك الى عطاو 1000 كريدي راه اوتوماتيكمون غادي يحتاجو 240 درهم او موني دو بنك سونترال. دونك لو بوزوان ديال دي بنك او موني سونترال كيفاش نشدو دو نوفو كريدي كنضربو في لي ديفيزور. السؤال باقي ما كملش. قال لينا ريبارتيس هاد لو بوزوان اونتر بيي اي ريزيرف اوبليغاتوار. دونك هنا شحال ديال البيي يحتاجو؟ دونك بيي اللي يحتاجو، دونك كنا كنشدو هذاك نوفو كريدي وكنضربوه في الدي، يعني الف او كنضربو عفوا في بي ماشي دي، بي بصغيره بصغيره اللي هو لو طو دو بريفيرونس بوبليك اون بي. دونك سي فاصل جوج خرجت لنا فيها اتخلي لينا 200. اوا دونك لا بانك les banques seront besoin de 200 dirhams pour faire face au retrait de billets. احتاجو 200 pour les billets. دابا شحال ديال الغزاب اوبليغاتوار احتاجو؟ شحال ديال لا موني باش شحال يتزاد ليهم الغزاب اوبليغاتوار ديالهم؟ دونك بوغ لو غزاب اوبليغاتوار كيفاش نحسبو؟ نشدو هذاك الفارياسيون ديال لا موني من الموني بنك سنترال شحال يحتاجو ديال البوزوان، نقسم منو هاد بي اللي حسبت، هاد بي جديده. دونك يعني 240 ناقص 200 خرج لي 20، هادشي راه ديجا شرحت لكم في الكود. دونك ريزيرف اوبليغاتوار كيساوي 40 pour faire face à la contrainte
des réserves obligatoires. دونك هاد لا بنك باش يعطي دي كريدي ديال 1000 يحتاج 240 درهم ديال لا موني سونترال. هاد 240 درهم اللي كيحتاج راه 200 درهم منها غتمشي بوغ فيغ فاس او روتري دو بيي، و 40 درهم اللي بقات غتكون بوغ فيغ فاس على كونترانت دو ريزيرف اوبليغاتوار. دونك لا نوفيل ماس مونيتير، يعني لا ماس مونيتير جديده. شحال كانت لا ماس مونيتير في الاول؟ كانت 25000. دونك لا ماس مونيتير جديده، ماس مونيتير جديده بريم هي 25000 زائد 1000 ديال نوفو كريدي، زائد نوفو كريدي، يعني لا ماس مونيتير جديده غتولي 26000. دونك هاد لا ماس مونيتير اللي كانت من قبل هادي 25000 كانت فيها واحد 5000 درهم ديال البي و 20000 درهم ديال ديبو افي. دونك في الجديده شنو تزاد من جديد فهاد ام بريم؟ لي بي شحال ولاو؟ لي بي كانوا 5000، شحال زدنا اليوم؟ زادوا هاد 200، عفوا زادوا ب دونك هنا 20، دونك هادي 40، عفوا هادي 40، 40 زادوا ب 200، هاد لي بي زادوا ب 200 حسبنا هنا. دونك لي بي غادي يولوا 5200، و ديبو افي شحال زادوا؟ زادوا ب 40، يعني كانوا ديبو افي ماشي تزادوا ب 40، ديبو افي يتزاد بداكشي الفرق اللي بقى. دونك قلنا ان لي بي زادوا ب 200 ها هي ولا 5200، والديبو افي هو داك ديبو افي هو 26، النقص ديبو افي الجديده هو نشدو 26000 نقصو من هاد 5200، داكشي اللي بقى يمشي لديبو افي، يعني 20800. ها هو ديبو افي 20800. دونك هكا كنديرو. دونك دابا نقدروا نديرو لي بيلون جداد، لي بيلون جداد ديال كل واحد فيهم. دونك عندو بالإتابليسمون دو كريدي البنك سنترال. دونك الغيزيرف كان 1000، قلنا غادي نزيدو ليه 40. علاش؟ لأن الغيزيرف أوبليغاتوار هو تزاد بربعين، غيزيرف اوبليغاتوار تزاد بربعين، هاهو حيت اصلا مكاينش غيزيرف اكسيدونتير، دونك يعني الغيزيرف غيتزادو بربعين. دونك لي بخي يعني لي كريدي كانوا 22000 في الاول، شحال عطاو كريدي ديال 1000 جديد. هاهو بالنسبة لغو فينونسمون، راه لغو فينونسمون هو داك البوزوان دو ليكيديتي، راه هاد الفارياسيون ديال لا موني دو بنك سونترال راه هي كتمثل لغو فينونسمون. لغو فينونسمون كانت في الاول، شحال كانت في الاول نشوفو؟ كانت في الاول 3000، دونك دابا نزيدو لها 240. بالنسبة لديبو افي كان في الاول 20000، شنو نزيدو ليه؟ نزيدو ليه 800. راه شرحت لكم كيفاش كيتزاد، داكوغ؟ دونك راه لا موني تزاد ب 1000، واحد 200 مشات لي بيي، حسبنا الغوتخي دو بيي، شحال بقى؟ بقات 800، هاديك 800 فورسيمون غتمشي لديبو افي. حيت راه كاين جوج ديال لي كومبوزون دو لا ماس مونيتير لي كاينين، دونك يعني غيتزاد ب 800. بالنسبة للبيلون ديال لا بنك سونترال، البيلون ديال لا بنك سونترال كان فيه ريزيرف اون دوفيز، هدا ما تقاش فيه 2000 منقصناش، كريونس سيغ تريزور تا هو ما تقاس فيه 1000، لوغو فينونسمون، الغوفينونسمون راه تزاد، كان 3000 زدنا ليه 240. البي قلنا البي تزاد ب 200، البي كان 5000 دونك زدنا ليها 200. هاد لا كرياسيون مونيتير شنو دارت؟ الغيزيرف نفس الغيزيرف بحال هكا كان من قبل 1000، زدنا ليه 40 ديال الغيزيرف اوبليغاتوار. دونك هذا بوغ لا كيستيون نيميرو 2. دونك بالنسبه ل لي كيسيون اللي بقاو هادو خصهم الوقت، غنحاول ندير لكم في فيديو خاص نكمل لكم. دونك هذا يكون غير ليبيزود الاول ديال تي دي نيميرو 1، ايبيزود 1 ديال تي دي نيميرو 1، غنزيد لكم ليبيزود رقم 2. جيسبيغ انكم استفدتم من ليكسبليكاسيون، او فوار حتى الفيديو الجاي باذن الله تعالى. السلام عليكم.
Merci.